سلام سنگتاں، ندارگ چی وڑیں؟ جو استیں مرچی ما ارادہ کرتا دیم پہ سلالہ۔ اے بھئی ولید ایں، ناشتہ جوڑ کنگ ایں۔ جی ندارگ چی وڑیں کہ ما فی الحال اتکگیں دا گرینڈ مول سلالہ ءَ، کمو پکنک واسطہ سامان وامان زورگا ایں۔ گڈ مارننگ حاجی۔ ما دیم پہ دربات ءَ روگا ایں۔ سلالہ ءِ مشہور ترین پوائنٹاں چہ یکی دربات۔ چاروکاں ندارگ چی وڑا ایں، ما جو است کستیں زی چہ مشکت ءَ در اتکگتیں و دوشی 3 بجہ سر بوتیں سلالہ سٹی ءَ۔ و فی الحال ما اتکگیں جاگہ، اے جاگہ دربات ایں۔ یک رندے پدا سلالہ ولاگ ءَ شمارا وش اتک گوشیں۔ اے کستیں دیما شما جو گندگا ہے تو ولید زدگیں۔ زدگ صاحب، چاروکاں سلام دے۔ السلام علیکم۔ علیکم السلام۔ گوشنت کہ شہنشاہ جہانگیر وھدی اول رندا کشمیر ءَ سر بوتا، گڑا آئی ءَ ہمے گوشتگ کہ اگر بہشت روئے زمین باشد، امین است، امین است۔ ما و خیر کشمیر انگہ نہ دیستہ، بلے اے گوشتگیں دانک سلالہ ءِ واسطہ باز پٹ باں۔ نی سنگتاں چوش بیت کہ ما دربات ٹرپ جا۔ کمو روچ ظاہر ہے، زانے ما پیسرا اتکگیں۔ چونائی سیزن جولائی 28، اگست فرسٹ ءَ بندات بیگیش خریف۔ نی فی الحال آوڑی خریف۔ ہے ماں؟ او۔ ادا چاشیں۔ مرچی ایش انت کہ ما دربات وزٹ کو، نون ما ادا سر بوتگیں۔ ادا وتی ورا ٹہینیں۔ ہمدا پکنک مکنک کنیں و شمارا ندارگ کنائینیں۔ ایسا ٹھیک نگاہ ہے۔ ماشاءاللہ، واہ بھائی ولید۔ یہ منا۔ ہاں، سلامت بات۔ من وين؟ مسقط ولا صلالة؟ ما فهم بيت؟ ولا صلالة. ها؟ صلالة ولا مسقط؟ وہ ایک شعر کہ ہوا کے دوش پہ رکھ کر چراغ جلتے رہے، پہاڑ، وادیاں، دریا سبھی سنورتے رہے۔ مہکتی شام نے جب سبز چادریں اوڑھیں، پرندے شاخ پہ آ کر سکون سے سوتے رہے۔ ہم ایک خواب لیے ان حسین راہوں پر، قدم بڑھاتے رہے، فاصلے سمٹتے رہے۔ ایش انت کہ مرچیگیں مئے پکنک بی خلاص۔ انشاءاللہ پدا بانداتیگیں ندارگاں ما شمارا شو کنائینیں۔ Keep watching. وڑا ما ہمشی در اتکگیں چہ گسا سوار بیگائیں گاڑیانی روگائیں نوں پکنک پوائنٹ یا ہمودا پکنک کنیں۔ Keep watching. ہچ بھی گندگ نبی گائیں، ما تو اوشتاتگیں۔ کوہے پشت ظاہر ہے، شما نہ گندگائیں بزاناں۔ پشتا کودائیں۔ پشتا ہچ ظاہر نبی، گندگ نبی۔ اوہو، ارباب جوڑے۔ پشتا میں بیٹھ کے سنگت نے مجلس کنا۔ یہ میں کچن ہے، دا ولید ورگ بنائے۔ پوائنٹ ءَ کہ جو نشتگیں، ایشی ءَ I think عین ارزات گوشاں ہو۔ ادا جیڑے کیشنگ کہ ادا کوت سک بازیں، ما کسانیں سنٹی ہستیں۔ شنگ کہ ادا آبشار ءَ ما فی الحال وزٹ کنے رویں، آبشار ءَ چاریں باریں۔ شر فی الحال انگا نرچگیں۔ اے من، اے واجہ مجید، او شنگ کہ اے ولید زدگ، کوک، پارٹی دیوان ہے۔ جیڑاں پدا چاراں نہ گنداں۔ اش مئے کستیں نوکیں سنگت واجہ گپار ولید اشتر ریسیو کتا۔ آئی ءَ وش اتک گوشیں۔ وعلیکم السلام۔ تا۔ کیچ کو تو واجہ شرے نی پوٹو۔ مئے جو ہستیں سوارگ بیگاہ ہے، چچکے ٹیم 6 بجے بی سوارے، الحمدللہ مئے تیار بی۔ جاگہ؟ ہاں، اور وقت کھائیں۔ چی مسئلہ چی ہے جاگہ؟ اے جاگہ مزہ ہمیشہ کہ ترا ادھر مکس کم سیاہ کی اتکی سک باز بڑا۔ مجید ترا مگس کا وارتا؟ ادھر سلالے آگے وشتری چیز ہمیشہ۔ اچھا۔ ہاں، مگس گندگا ہے۔ شوقین ہے نا؟ ہاں۔ ولی جند کی شوقین ہی۔ ما انچو شاو۔ مرچی پکنک مئے جوانیں پکنکی ءَ ہمدا چہ آسر بو چاران۔ فی الحال ما اتکگیں ادا نشتگیں، ولید چائے جوڑ کنگے۔ دروت، سہب وژبات، اے مئے کنوری زدگ۔ ایز روٹین مرچی پدا ناشتہ ءَ رند ما تیار بوتگیں دیم پہ ندارگاں۔ میں ندارگ بھی اولی دل چی لوٹ گئے۔ منی دل ناچ ہی لوٹی پنی موسم آ۔ زیادہ کچھ دل ڈانس ہوا۔ گاڑی ہماری۔ ناچی مردم نہیں۔ ناچی ڈانس مردم۔ داد جان چونے؟ ہاں؟ داد جان۔ داد ڈانس۔ جان برابر ہے، داد جان۔ ڈانس مردم ہم نہیں، دانی۔ ہاں۔ شما وتی کاراں بکنے، ما وتی چماں کاراں۔ ہاں۔ من بودی کشی۔ کجے؟ Kitchen man. گوات ہے۔ گوات ہے، گڑا سلالہ آئے تو چی رمیس آئے گوات ہے۔ منی دل ءَ سلالہ ءِ ہر یک ندارگے چہ دومی ءَ زیباتریں۔ بلے اے ندارگ بوت کنت کہ مئے سرجمیں سپر ءِ وشترین ءُ یادگارتریں ندارگے۔ انچو سما بئیگا انت کہ ابرم ءَ وتی سرجمیں زیبائی یک جاہے ءَ جم کرتہ۔ نی کمو روچ ظاہر بی نا، کمو لائٹنگ وش بی۔ لائٹنگ وش ہے۔ لائٹنگ وش بی۔ یا۔ نی مئے سوارگ نی تیار بی گئے۔ 2 منٹ۔ 2 منٹ رند ما دری کریں، گڑا ورگے بندات کریں۔ چوش گڑا نود یار۔ اے شمئے کستر احسان ناصر۔ وہ کہتے ہیں نا کہ ایک بار کوئی پہاڑوں کے عشق میں گرفتار ہو جائے تو میری نظر میں اس کی واپسی کی کوئی راہ نہیں رہتی۔ پہاڑوں کا سفر انسان کو فطرت کے وہ رنگ دکھاتا ہے جو شاید انسان کے وہم و گمان میں بھی نہیں سما سکتے۔ پہاڑ محبت ہیں، پہاڑ جنوں ہیں، پہاڑ عشق ہیں، پہاڑ بس پہاڑ ہیں۔ ہاں، ولید، چی گوشے تو وریں حاج سمیرا، حاج فیصلہ؟ کہ مرچیگیں جاگہ گمیں۔ تشے۔ آؤ۔ ندارگ زیکیں جاگہ چہ مرچیگیں ندارگ وشتریں۔ انگا وشتریں۔ آؤ۔ چونے زی مارا نودا گپتگا، سلالہ چونے خاصیت ہمشیں ہرچی نوکیں جاگہ رے پر دوم جا وشتریں نا۔ وشتریں، جی آؤ۔ زی تو چہ سبزی ترت کنا آ جاگہ ما بوشتا، زی ما اوشتا چونا یا۔ زی دون دا ساخ نا۔ ہاں۔ ہنی وشیں برزا ما ٹوپ آتکگیں، چپ چاگردا گرینڈری ہیں۔ فی الحال ما وتی ارد وچتگاں، جہلادی ایراتیں۔ جہلا اگاں شوکیں ندارگ دیما کا گڑا ندارگ کنائیں، کیف واچیں۔ اے کسانکیں جیڑہ کہ دا گوک باز روڈانی سرا کایاں۔ چاریں نیمگا مارا انگر کرتا اشاں۔ اے من، اے ولید زدگ و اے برج سلالہ۔ اے مئے سلالہ ءِ گڈی ندارگیں، سنگت شاپنگ کنگایاں۔ نی تقریباً ما وتی ولوگ ہمدا کنیں اختتام، پرچا کہ موبائل ءِ چارج ختم۔ من چرک۔